دا دیر پسی ما دا خلق لی مدرس دا دا سر گلو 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 او باغی چا دا دا سر گلو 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 نل سوا سلو رات ایم کی قیم شوی شاعت التوحید مدرسہ کی دا ختم بخاری شریف یو خندور دستورات تر سر شوا چپکی مشر میرما حضرت مولانا محمد طیب طاہری سے بو پدی خندور دستور کی یو سل پنجل لس فاضل علماء تا سندونا او اتم افتیانو تا پٹکی اتڑلے شل دغا مدرسہ چی دا صوبے پلر او برکی خپل یو زانگل مقام لری تری تردی دما پزرگون علماء پارک شوی دی کم چی دا ملک پا گوٹ گوٹ کی دا علم رناغان خوروی دا ہر سا دا خدای بخلی حضرت مولانا خیست رحمان دا کوششونو نتیجه دا چی دا خال پا مقام دا دین اسلام دا شما یه روخانه کری وا دی مدرسی تا پا دی مقام راوستو کی دا حضرت مولانا عبدالشکور سیب حضرت مولانا بادشاہ منیر سیب حضرت مولانا نصیب اللہ سیب حضرت مولانا خیست رحمان سیب دا بخلی پرزند مس باور رحمان کوششونا دا چانا پٹ ندی زمونگ هم دغا دعا دا چی اللہ دی مدرسی سور پمونگ قائم و دائم ساتی آمین دا کیمرمین نومان تاثیر سرا طاہر سلطان خیل ایڈین نیوز خال کالونی کچھ دیر